الله وبركاته. معكم مصعب من قناة كراف. طبعا يكون اللي هو ثالث حلقة تنزل في سلسلة بناء المدينة في ماينكرافت. طبعا سويت حاجة اللي هي البيت هذا الجميل، البيت الجميل هذا. سويت اللي تحت، الدور اللي تحت بدون ما اصور لكم طبعا، لانه كان تصميم كنت خايف انه يروح علي، لانه تصميم مخي، تصميم مخخخي. طبعا بوريكم الدور اللي فوق، بنسوي معاكم الدور اللي فوق، فاعذروني صراحة اذا ما كنت صورت معاكم لاني كنت خايف، والله العظيم ما امزح معاكم اني كنت خايف اني يروح التصميم من بالي. فخلني بسوي معاكم الدور اللي فوق. سويت بس القاعدات عشان برضو ما انسى. Okay كذا، طبعا راح يكون كذا او كذا. عليت صوتي كذا كويس؟ صوتي ولا كيف؟ كذا كويس؟ الو الو الو، كذا كويس؟ Okay كذا كويس. طبعا راح يكون كذا وكذا وكذا، وايه هذه كذا تتغطى كذا. هذا night vision طبعا عشان بس ما انام، مالي خلق انام. Okay لا بيسوي سيف، لا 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 لا، نعطيها وضعية الشكل. دقدن دقدن. نسوي سيف بدون ما نقول. طيب okay سوى سيف. Okay طبعا انا ما عندي صوت واطي عالي، يا عالي يا واطي، ما عندي وسط، فبحاول اني اخلي صوتي يعني مو بعالي ولا واطي، وسط. بحاول يعني، شوف اذا كان صوتكم يزعجني قل لي، يزعجكم وقولوا لي. طبعا بحط اسمي في السكايب، بحط اسمي في ال description، اسمي حق سكايب. اي اقتراحات اي شيء قولوا لي بس، واللي يحب يلعب معي برضو يوصلني على سكايب، وان شاء الله ان شاء الله افعل ما يرضيه. طيب انا حطيت السطح كذا، لا لا لا، وش ذا لحمي راح يكون كذا او كذا. Okay هذه الحلقة الثالثة طبعا. السنسنة. طب خلني بروح بسوي هذه وبرجع لكم. Okay back شباب. هذا سويت بيت طبعا من داخل، بحفر هنا حفرة. لا في خطأ هناك، خطأ صغنطوط اني كيف بطلع. طيب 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 طيب. ليه ما اسوي كذا؟ خلاص هذه اسك امها. في خطأ والله، خطأ مرة غبي. ايوه احط السلم من هنا. دقيقة اكتبوا لي اقتراحاتكم اذا كان، لاني ما عندي فكرة الصراحة كيف هذه اسويها السلم، فبسويها كذا ولين ما انتظر اقتراحاتكم تقولوا لي كيف. وكذا كذا راح اسوي كذا، السلم راح يكون كذا، وهنا بعد، هنا واحد وهنا واحد وهنا واحد. طبعا كذا راح يكون السلم. خلاص خلصنا هذا البيت. هذا البيت طبعا هو هذا، هو خلصنا البيت هذا. فزي ما قلت لكم اكتبوا اقتراحاتكم، اي اقتراحات، ولا تنسون ال like وال subscribe، واعذروني اني ما صورت لكم البيت اللي تحت، ولا تنسون ال like وال subscribe. وكان معكم مصعب من قناة كرافت، مع السلامة.